الحمد لله. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة. وقال رسول الله صلى الله عليه وسلم: الرجل راع على أهل بيته وهو مسؤول عنها. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں، ایک مٹی کی عمارت، ایک مٹی کا مکان۔ خون کا گارا بنا اور اینٹ جس میں ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان۔ منی محترمیں، قابل صد احترامیں نوجوان و کماشیں بزرگیں عزیز و واجہاں، مروچیگیں بابرکتیں روچ جمعۃ المبارک ءِ روچے، 27 جنوری 2023 عیسوی۔ ما اور شما جمعہ نماز ادا کنگ ءِ واسطہ یک جاہ و جمع ہنے۔ دعا انت کہ اللہ رب العالمین مئے و شمئے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائینی اور اللہ تبارک و تعالی اے لمحاتانا مئے و شمئے واسطہ ذخیرہ آخرت ببنائینی۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته۔ شمے توکا ہر یکے ذمہ داریں اور ذمہ دارا را اللہ رب العالمین جست کا۔ گوستگیں جمعہ ما گوشتگا کہ دنیا ءِ توکا اولی ذمہ دار کہ اللہ رب العالمین دیمی داں آ اللہ ءِ پیغمبراں۔ اور آ گپے یک مثالے گوستگیں جمعہ شمے دیما بیان فرمائیں۔ ہمے حدیث ءِ کم و دیمے الفاظاں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، الرجل راع على أهل بيته، کہ انسان وتی لوگ بانک ءِ، لوگی ءِ اور لوگ ءِ ذمہ داریں۔ وهو مسؤول عنها، تو لوگ ءِ ذمہ دار ءَ را قیامت ءِ روچا آئی ءِ لوگ ءِ حوالہ ءَ جست بی۔ دیما اللہ ءِ نبی ءَ فرمائیں، المرأة راعية على زوجها وولده، کہ لوگ ءِ توک ءِ جنین وتی واجہ کار ءِ اور واجہ کار ءِ لوگ ءِ اور واجہ کار ءِ چک و اولادانی ذمہ داریں۔ وهي مسؤولة عنهم، اور اے جنین ءَ را قیامت ءِ روچا اللہ رب العالمین مرد ءِ بارہا، مرد ءِ لوگ ءِ بارہا اور مرد ءِ چک و اولادانی بارہا قیامت ءَ جست کنتے۔ اللہ تبارک و تعالی بازیں مثال بیان فرمائتا کہ اللہ ہر مردا را لوگ ءِ ذمہ دار بنائتا اور ہر جنین ءَ را وتی لوگ ءِ اور چک و اولادانی و مرد ءِ ذمہ دار بنائتا۔ قرآن کریم ءِ توکا سورۃ البقرہ ءِ تہا اللہ رب العالمین ءَ اشی ءِ یک مزنیں مثالے بیان کو۔ چونکہ اللہ تبارک و تعالی قرآن ءِ توکا وقتی کہ مثال بیان کا تو اللہ تبارک و تعالی ضرور آخر یا چند الفاظ گوشی، یا کہ اللہ فرمائنی، لعلکم تذکرون، شما اے واقعہ چی نصیحت حاصل بکنے۔ یا کہ اللہ پاک فرمائنی، لعلکم تتفکرون، شما اے واقعہ توکا غور و فکر بکنے۔ یا کہ اللہ تبارک و تعالی فرمائنی، لعلکم تعقلون، شما اے واقعہ بارا ہوشیار و سمجھدار ببے۔ اے مقام کہ اللہ رب العالمین ءَ ذمہ داری ءِ حوالہ ءَ بیان فرمائیں، باز دلچسپ و دل نشینیں اندازے ءَ بیان فرمائیں۔ جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ زمانہ ءَ عامیل نامی یک شخصے استا، مزنیں مالدار یا آئی ءَ پدا اللہ رب العالمین ءَ آئی ءَ را اے لوگ ءِ ذمہ دار بنائینتگ ءَ۔ اور کتابانی توکا کیتیں کہ آئی ءَ را مالداری ہمراہی ءَ اللہ پاک ءَ یک جنکیں چکی بھی عطا فرمائینتگا۔ اور اشی ہمراہی ءَ عامیل ءِ برازتک بھی ہمے عامیل ءِ لوگا، چونکہ شیطان انسان ءَ را ہچ صورت ءَ یلہ نہ دا۔ یک روچے عامیل ءِ ہمے برازتک ءِ دل ءِ توکا آت، اے ناکو باریں کدی مری تاکہ ایشی مال بھی منی بہ باں، ایشی جنک بھی منی بہ بی۔ ہر رو ہمے سوچ و فکر ءِ توکا ایں۔ بلے اللہ پاک ءَ عامیل ءَ را کہ زندگی عطا فرمائینتا، وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، کشوک و زندگ کنوک کئیں بھئی؟ اللہ ایں۔ ایشی ءِ انتظار ءَ دم بو، ناکو صاحب نہ مری، چون بکئیں تاکہ ناکو ءِ مال، ناکو ءِ دولت منی بہ باں۔ یک روچے ایشی ءِ ذہن ءَ آت، دگہ راہ نی، من وتی ناکو ءَ بکشیں، پدا ہمے کشتگیں ناکو ءَ دگہ یکے نام ءَ بکئیں۔ چنانچہ اے برازتک ءَ وتی ناکو عامیل ءَ را کشت اور شپ ءِ توکا عامیل بو ہما علاقہ ءِ توکا یکے لوگے دیما دور دا۔ وقتی کہ صحب ءِ سر بو، آئی ءَ باز چالاکی ءِ گوما شو ہمودا کوکار کو، منی ناکو کیا کشتا، شمے لوگ ءِ دیما کپتا، لہذا شما ایشی ءَ را کشتا، شما ایشی ءِ ذمہ دار۔ علاقہ والا پریشان بوتا۔ ظاہر ہے کہ کار نہ کتا، اگر آئی نام گرگ بہ بی، ظاہر ہے پریشان بی۔ چونکہ آ وقت ءَ پیغمبر حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آہاں وتی اے درخواست ءَ را، اے عرض ءَ را حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ دیما پیش کو۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ کرا عرض کو کہ تو اللہ ءِ پیغمبر ئے، اللہ ءِ نبی ئے، اے مقتول، اے میت کہ ادا کپتا، ایشی برازت مئے سرا ایشی کشگ ءِ دعویٰ کنگائیں، ایشی مرگ ءِ دعویٰ کنگائیں، لہذا تو اللہ ءِ کرا دعا بکن کہ اللہ رب العالمین ایشی قاتل ءَ را در بگیجی۔ حضرت موسیٰ علیہ السلام ءَ اللہ ءِ کرا دعا کو۔ خداوند عالم ءَ فرمائیں، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً۔ جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ فرمائیں، اے منی قوم ءِ مردماں، اللہ تبارک و تعالی بیان فرمائینگائیں کہ شما یک گوکے ذبح بکنیں، گوکے بکشیں۔ قوم ءِ مردم حیران بوتاں، گوک کجا اور میت ءِ قاتل ءِ درگیجگ کجا؟ اے دوئینانی درمیانا ہچ نسبت نی۔ ما گوشگا ہاں، مئے قاتل ءَ مارا درگیج بدے، اور حضرت موسیٰ چی گوشگا ایں؟ گوکے بکش۔ دوئینانی درمیانا نسبت نیستیں منی عزیزاں۔ قوم والا گوشگا لگتا، اتتخذنا ہزوا۔ اے موسیٰ، مئے گوما تو مذاق کنگائے۔ جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمائیں، اعوذ باللہ، من اللہ ءِ پیغمبر اوں، شما منی کرا یک مسئلہ یے جست کنگائے، من شمے گوما مذاق پرچا کناں؟ من حقیقت بیان کنگا۔ آہاں پدا ہمے خیال کو شاید کہ ایشی توکا بلائیں حکمتے بی۔ جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائنی، لو ذبحوا ایۃ بقرۃ، قوم ءِ مردماں کجام بھی گوکے ذبح بکتیں، آنی واسطہ بس رب العالمین ہمے گوک ءِ کشگ ءِ گوما آنی قاتل ءَ را درگیتکگا۔ لیکن آ سوال ءِ سرا سوال کو، شددوا علی انفسہم فشدد اللہ علیہم۔ آ وتی سرا وت سختی پیدا کو تو رب العالمین بھی آنی واسطہ سختی کو۔ اگر آ کجام بھی گوکے ءَ را بکشتے، اللہ آنی قاتل ءَ را درگیتکگا۔ لیکن آنی عادت سوال ءِ سرا سوال کنگ۔ جیسا کہ یکی سوال کن، پادے جلا مود پرچا پرنی، برزا پرچا پر، جلا پرچا پرنی؟ تو آئی یک الزامی جوابی، بھئی اگر پادے چیرا اللہ تبارک و تعالی مود پر بکتیں تو چی سوال کتگا؟ پادے برزا پرچا پرنی؟ ہاں؟ یعنی ہر حالت ءَ مردماں سوال کنگی۔ پدا اے قوم ءِ مردم جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را سوال کنگا لگتاں، ادع لنا ربک یبین لنا ما ہی۔ شریں، ما گوکے ذبح کناں، گوکے کشاں، بلے اللہ ءِ کرا دعا بکاں کہ آ چونیں گوکے بہ بی کہ ما بکشن لیں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ حکم خداوندی ءِ گوما جواب دا، انہ بقرۃ لا فارض ولا بکر۔ آنچیں گوکے بہ بی، نہ زیادہ پیر بہ بی، نہ زیادہ جوان بہ بی۔ عوان بین ذلک، درمیانیں گوکے بہ بی، ہمائی ءَ را ذبح بکنے، شمے واسطہ بسیں۔ فافعلوا ما تؤمرون۔ حضرت موسیٰ علیہ السلام ءَ گو، انچیں گوکے بہ بی کہ آ نہ سک جوان بہ بی اور نہ سک پیر بہ بی، درمیانیں گوکے بہ بی۔ لیکن آ پدا سوال کو کہ ادع لنا ربک یبین لنا ما لونها۔ اللہ ءِ کرا دعا بکاں، جستی بکاں کہ آ گوک ءِ رنگ چونیں رنگی بہ بی۔ تو جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ جواب دا، انها بقرۃ صفراء، آ زردیں رنگے گوکے بہ بی۔ فاقع لونها تسر الناظرین۔ انچیں زردیں کلر کہ آئی ءِ توکا دگہ ہچ نشان مان مبی۔ سرا چی بگر پادا تک، پشتا چی بگر دیما تک درو زرد ببیتیں۔ اور مردم کہ آئی ءَ را بگنداں، آئی ءِ چارگانی دل مان ببیتیں۔ تسر الناظرین، آنی چارگا دل مان ببی۔ سیمی نمبر ءَ سوالی کو، ادع لنا ربک یبین لنا ما ہی۔ اللہ ءِ کرا دعا بکاں کہ آ چونیں گوکے بہ بی، آئی ءِ صفات چی بباں۔ اور دیما گوشگا لگتاں، وَإِنَّا إِن شَاءَ اللَّهُ لَمُهْتَدُونَ۔ نوں اگر تو مئے سوال ءِ جواب بدیے، انشاءاللہ ما ہما تئی گپ ءِ سرا عمل کناں، ہما وڑ تو گوشے ما ہما وڑ کناں۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ گوشی، اللہ ءِ پاکیں پیغمبر امام الانبیاء، حبیب کبریا، بدر الدجیٰ، شمس الضحیٰ، نور الہدیٰ، ختم الرسل، ہادی سبل، دانائے کل، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، والذی نفس محمد بیدہ، ہما ذات قسمیں کہ محمد جان آئی قبضے توکائیں، اگر لم یقولوا ان شاء اللہ، اگر اے مردماں، بنی اسرائیل مردماں، ان شاء اللہ مگوشتیں، وحیل بینہم و بینہا ابدا، قیامتا تک آناں اے گوک دست نہ کپتگا۔ اگر چی مگوشتی بھئی؟ ان شاء اللہ۔ جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام جواب دا، انہ بقرۃ لا ذلول تثیر الارض، آنچیں گوکے کہ آیا شما درگیجے، آنچیں گوکے کہ آئی گوما زمین ننگار نہ داتا۔ اور دومی نمبرا آنچیں گوکے ولا تسقی الحرث۔ گوستگیں زمانہ گوک زرتا چاہے کنارہ چکرینتگ و آئی چی آپ کشتا، ڈگارانا آپ داتا۔ اللہ پاک فرمائیں، انچیں گوکی بہ بی کہ آئی گوما چاہا چی آپ بھی در کنگ نہ بوتا اور ڈگارانا آپ بھی دیگ نہ بوتا۔ اور آخر یا رب العالمین فرمائیں، مسلمۃ لا شیۃ فیہا۔ ما و شما گوک دیستگاں، اگر آئی پشت نیمگا پٹئی بستا، تو پٹا آئی گوکے پشتارا نشان کتا۔ آئی پونزارا اگر سادی مان کتا، تو ای سادے وجہ چے آئی پونز کمو چڑتا۔ اللہ پاکا فرمائنت کہ لا شیۃ فیہا، آنچیں گوکے کہ آئیارا ہچ وڑیں عیب مان نیستیں، بالکل صافیں گوکے۔ نو بنی اسرائیل مردماں گو، ما رواں اے گوکارا پٹاں در گیجاں، باریں اے گوک کجا ملی؟ بالکل جوان گوکے بہ بی، درمیانہ عمرے گی بہ بی، زردیں کلرے گی بہ بی، ہچ وڑیں عیبے مان مہ بی۔ بنی اسرائیل مردم در اتکاں گوکے پٹگے واسطہ۔ نو اے واقعہ جو دومی حصہ ایں، اے گوک کجا ملیتے؟ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائنی، کان فی بنی اسرائیل شیخ صالح۔ بنی اسرائیل توکا یک مردے استا، باز نیکیں انسانیا۔ آئی کرا صرف یک گوکے استا، اے گوکا چہ علاوہ دگہ ہچ مال آئی کرا نیستا۔ آئی ءَ چارے نوں من کماش اوں، منی چک کسانیں، دگہ کمائنوک نیستیں۔ لہذا اے انسان ءَ ہمے گوکارا زو جنگل ءَ برو۔ اور اللہ رب العالمین ءِ کرا دعائے لوٹے، اللہم انی استودعتکہا۔ اے ابراہیم ءِ اللہ، اے حضرت اسحاق ءِ اللہ، اے حضرت اسماعیل ءِ اللہ، اے حضرت یعقوب ءِ اللہ، اے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ اللہ، اے گوکارا من تئی کرا امانت ایر کنگا اوں۔ منی چک مزن بی، پدا اے امانتارا منی چک ءِ حوالہ بکن۔ اللہ پاکا اے گوکے جنگل ءِ توکا حفاظت فرمائیں۔ درندہاں چہ انچو زمانہ گوستگا، درندہاں ایشرا ہچ وڑیں نقصان نہ دا، نہ آپا تکلیف بو، نہ کائے واسطہ تکلیف بو، بلائیں زمانہ گوستگا درمیان۔ اے مردا وفات کو، اے نیکیں انسان۔ اے واقعہ کہ ختم بی، من شمارا پدا انشاءاللہ گوشی کہ اے واقعہ توکا مارا اللہ چی سبق داتا۔ گڑا اے کسانیں چک پتے نقش قدم سرا روگائیں۔ وکانت برا بوالدیہ۔ اے کسانیں چک سک باز نیکا، نیکیں انسانیا منی عزیزاں۔ ایشیا شپے سے حصہ بنائینتگا۔ یک حصہ یا ماتے خدمتی کو، مات واب کپت، دومی حصہ وتی رب عبادتی کو، اور سیمی حصہ وپت و آرامی کو۔ اور وقتی کہ صوبے سر بو، اشیا ساد اور تپرا رزو جنگل نیمگا شو دارے گڈگے واسطہ۔ وقت گوزان بو، ہر رو دار چنگائیں، داراں بہا کنگائیں۔ تنہا ای نا، داراں کہ بہا کن وتی پیسانی بھی سے حصہ بنائیں۔ یک حصہ وتی واسطہ اور یک حصہ ماتا را دا اور یک حصہ اللہ راہ صدقہ و خیرات کنتے۔ یک روچے اماں جان وتی چکارا گوشی، اے منی چک، تو سک باز تکلیف ئے، ہر رو دار چنگائے، دارانا بڈا کنگائے، تئی بڈ رستا انچو دارے بڈا کنگے واسطہ۔ تئی پتا یک گوکے استا، آ گوکا یا جنگلے توکا یلا داتا۔ برو، برو، ہما گوکا در بگیج و بیار، تاکہ تو دار گڈے، اے دارانا وتی بڈے سرا ایر مکن، تو تکلیف ئے، اے دارانا گوکارا بلڈ و بیار لوگا۔ چکا گو اماں جان، ما گوکے درگیجگا رئیں، بلے گوکے نشانیا منا بگوش، اے وڑ مبی ما دگری گوکے دست بگری بیاری۔ تو اماں جانا وتی چکارا گو، اے منی چک، آ گوک سک زردیں۔ ہمینچو زردیں کہ آ چمکگائیں، تو وقتی کہ آئیارا گندے، جیسا کہ روچے شام ہمے گوکے جسما چی دراگاں۔ ہمینچو خوبصورت زردی توکا۔ اور دومی گوشتی، اے منی چک، وقتی کہ تو آ گوکارا گندے، آ گوک بریں گوکے دست نداں، لیکن وقتی کہ تو آئیارا گندے، آواز بدے گوکارا، بگو، اے گوک، ترارا ابراہیم و اسحاق و یعقوب و یوسف و اسماعیل واسطہ، بیا، بیا منی نزدیکا۔ گونڈو وقتے کہ روگا لگے، اماں جانا سیمی نصیحت کو، اے منی چک، وقتے کہ تو آ گوکارا کارے، نہ وت آئی سرا سوار ببو، نہ دگری ترا ملی آئیارا سواریا بل۔ چک شو گوکے پٹگے واسطہ جنگلا۔ وقتی کہ آئیارا گوک دست کپ، گوکی توار جا۔ حضرت ابراہیم، حضرت اسحاق، حضرت یعقوب، حضرت یوسف، حضرت اسماعیل علیہم الصلوۃ والسلام، درسینانی نامی گے توار جا۔ آ بریں گوک فوراً اتک۔ منی محترمیں دوستاں، کرامت کہ یک نیکیں انسانیا چی ظاہر بہ بی۔ آ گوک کہ اتک، اے گونڈوے کرا، اے نوجوانے کرا، گوشگا لگے، اے نیک بختی نوجوان، بیا منی سرا سوار ببو، ادا چی بگر تئی لوگ یک روچے راہیں روگا، تو دم برے، من لوٹاں کہ تو دم مبرے، ڈائریکٹ تو وتی لوگا سر ببے۔ نوجوان گو، اناں، منی ماتا من منع کتا، گوشتے گوکے سرا سوار مبو۔ گوک گوشگا لگے، شاباش بیٹا، باز فرمان بردارے۔ انوں ما بریں گوکے اتوں، من تئی کرا ہمے واسطہ اتکوں، پرچا کہ من زانت کہ تو وتی مات ءِ فرمان بردارے۔ وقتی کہ گوک ءِ مہارگ ءَ روگا لگتاں، راہ ءَ شیطان دپا کپت۔ شیطان ءَ ملاقات کو، گوشتی، اے نوجوان، آ کوہ ءَ را گندگائے، اے کوہ ءِ آ کپا منی گوک ءِ بلائیں رمگی استیں۔ بلے منا لاپ ءِ دردا بیوار کتا، قضائے حاجت ءِ واسطہ من دور اتکگوں، منی لاپ سک دردائیں، منارا اے گوک ءِ سرا سوار بکن، آودا منارا برسین، آودے رسگ ءِ ہمراہیا من ترا را ہما گوک کہ شتریں من ترا دئینے۔ نوجوان ءَ گو، اناں، منی ماتا منا منع کتا، اے گوکا من ترا سوار بوگ نیلی۔ وقتی کہ شیطان ءَ زیادہ ہی کو، اے نوجوان اللہ ءِ کرا دعا کو، اللہ تبارک و تعالی فرشتہ ہی دیم the. شیطان ءَ وقتی کہ فرشتہ را دیا تتک۔ نو اے گوک دوبارہ گپ جنگا لگے، اے نوجوان، تو زانے ای کیا تئی رد دیگا اتکگا؟ ای ابلیسا، شیطانا، آیا لوٹے کہ من گوکے سرا سوار ببیں، گوکے برکتارا ختم بکئیں۔ ہمے گوک آیا گونا وقتے کہ لوگا رسے، تمامیں قصہ و کہانی و تمامیں ماجرا وتی ماتے دیما پیش کتا۔ ماتا گو، اے باز بابرکتیں گوکے۔ من ترا پیسرا گوشتا کہ بیاری اشی سرا دار لڈاں، بلے چونکہ اے مے گوما اے گوک سنبھالگ نبی، ایشا برو بازارا بہا بکن۔ دومی روچا اے نوجوان اے گوکارا زوری بازارا رو۔ اللہ تبارک و تعالی یک فرشتہ امتحان واسطہ دیم the. فرشتہ گوشی، اے گوکا چنچکا بہا کنے؟ آ گوشی، منی ماتا گوشتا، انوگیں زمانہ گوکے قیمت 3 دینارے، ہمے بسمجھ سے سہرے۔ بلے ماتا گوشتا، تو ہر قیمتی کہ متعین کنے، ہر قیمتی کہ بندے، بلے بیا منا جست بکن، نو بدے۔ فرشتہ گو، من ترا ڈبل قیمت دئیں، 3 دینار جاگہ من ترا 6 دینار دیں، بلے وتی ماتا جست مکن، انچو بہائی کن۔ اے نوجوان گو، 6 دینار نہ، تو منا اے گوکے برابرا 200 کلو سہر اگر بدیے، پدا بھی من اے گوکا ماتے اجازتا چہ بغیر ترا نہ دئیں۔ آ فرشتہ گو، گڑا ما انسان نہ اوں، ما اللہ نیمگا یک فرشتہ اوں۔ اے گوکا اے بازارا لیلام مکن، ادا بہائی مکن۔ بنی اسرائیل مردمانا گوکے ضرورتیں، آ درگیجگا ہمے گوکا، اے گوک ترا چہ علاوہ دگہ کسی کرا نیستیں۔ لہذا برو لوگا، اے بنی اسرائیل مردم کہ کاہاں، تئی کرا گوکا لوٹاں، آ بگوش کہ من گوکا شمارا دئیں یک شرطیا، شرط اشیں کہ گوکا بکشے، اشی پوستارا پدا ہمینچو سہرا پر بکنے من بدیے۔ گوشتی، اللہ حکمے۔ کئی حکمے بھئی؟ اللہ حکمے۔ فرمائیں تی، گدا کو بادشاہ، بادشاہوں کو گدا کر دے۔ گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، میرے اللہ تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ من محترمیں دوستاں، غریبیں انسانے لوگا ہچ مال و دولت زیادہ نیستیں، لیکن وقتی کہ رب العالمین لوٹے، یک گوکے نا، ہزار گوک نا، آیا را پوریں علاقہ توکا غریبی جاگہ مزنیں امیری بنائینت۔ رعایا جاگہ رب العالمین گویا کہ بلائیں بادشاہی بنائینت۔ دومی روچا بنی اسرائیل مردم اتکاں، گوکے واسطہ مات و چکاں، فتساوموا الیتیم و امہ، ہمے یتیم و آئی مات دوئیں گوکے قیمتا بندگا اتاں۔ گوشتی، ما وتی گوکا ہما وقتا دیاں کہ شما اے گوکے پوستارا سہرا چہ پر بکنے بدیے۔ راضی بوتاں۔ مات و چکاں گوں انچو راضی نہ، یک ذمہ داری بیارے، شما اے گوکا کشے پدا شما ببجے۔ گوک و پدا میری نا، شما ببجے پدا۔ لہذا ایشی ذمہ داری واسطہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را ضامن و ذمہ دار بنائینگ بو۔ نو وقتے کہ مردم آنا گوکارا بازو، نو قرآن کریم فرمائیں، فذبحوها وما كادوا يفعلون۔ بنی اسرائیل مردم چوش نیاتاں کہ گوکارا ذبح بکناں، آئیے گرانیں قیمت وجہ چی، لیکن مجبوری آنا ای گوکارا کشت و ذبح کو۔ نو پدا رب العالمین فرمائیں، اضربوه، اے گوکارا بکشے، گوکے یک حصہ، یا کہ آئیے دمبے نیمگا، یا کہ ہما گوکے کنڈگارا، ہمے گوشتارا بزورے، میت سرا بجنے۔ رب العالمین حکما چی میت زندگ بی وتی قاتل ناما گوشی گوں۔ اللہ حکما چی وقتی کہ آہاں گوکارا کشت، میت سرا جا، میت اللہ حکما زندگ بو۔ نو قرآن کریم فرمائیں، وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا۔ دنیا توکا رب العالمین گوشگ لوٹی، زندگ کنوک اور کشوک کجام ذات نامی بئی؟ اللہ نامی۔ وقتی کہ اشان ای کارا کو، وقتی کہ قاتل نام درت، اما برازتکا وتی ناکوارا کشتا پہ مال واسطہ، نہ مال رسے، نہ دگہ چیزی رسے، الٹا ہمیشیارا عامیل جاگہ قتل کنگ بو قصاصاً۔ نو اللہ پاک ای واقعہ توکا مے گو شمے واسطہ چندے سبق ایر کتا۔ من گوشگا تو کہ ہر یکے ذمہ دار انت۔ منی محترمیں دوستاں، پتارا رب العالمین ذمہ دار بنائینتا وتی لوگے۔ اے پت، تو دنیا توکا ئے، چکے دنیا فکرا بھی بکن اور چکے آخرت فکرا بھی بکن۔ ربنا آتنا فی الدنیا حسنہ۔ اے نہیں کہ صرف دین سرا آیارا لگارینے، دنیا نہ کمائنے، اے وڑ نہیں کہ آ غریب و فقیر بہ بی، دگرے دیما دستا بشاری۔ وفی الآخرۃ حسنہ، اے وڑ نہیں کہ تنا دنیا کمائنے اور آیارا دین و آخرت چی محروم کنے، اے ہم خرابیں۔ دوئیں نیمگا پتارا لوٹی قیاس بکن۔ چونکہ دنیا و دین دوئینانی فکرا بکن۔ اے ذمہ دار ہے۔ اور دومی نمبرا رب العالمین ماتارا حکم دا کہ تو نیک ببو کہ تئی ذریعہ من رب العالمین چکانا بھی نیک بنائینا۔ اللہ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، کجام بھی جنوزامیں جنینے آئیے مردا وفات کتا، آ نوجوانے سور بکاں کت کاں، لیکن آ سور نہ کنگائیں۔ آ گوشی من وتی چک و اولادانا کسی چمدار نہ کناں، چک و اولادانی پرورش کناں۔ خدائے پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من محمد اے وڑیں ماتارا، اے وڑیں جنوزامیں جنینارا جنت بشارت دیاں۔ اے جنینا سور نہ کو، پرچا کہ آئی وتی چکے فکرا۔ اور سیمی نمبر رب العالمین منا اور ترا سبق دام۔ اے چک، مات فرمان بردار ببو، آ گونڈوارا کہ رب العالمین غریبیا چی مالدار بنائینت۔ سے وجہ چی، مات فرمان بردارا اور آئی شپ اللہ عبادت توکا گوزگاتا اور سیمی نمبر آئی گونڈو صدقہ و خیرات کنوکیا، وت بھی ورگا غریب و مسکینانی خیالا بھی دارگا۔ ہمیں واسطہ اللہ پاک اشرا چون کو بھئی، بلائیں مالداری بنائیں۔ بس آخری حدیثیں۔ منی اور تئی محبوبیں پیغمبر، آمنہ لال، عبداللہ لوگے چراغ، شب معراج سالونک، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے منی امت والا، علیکم بالصدقہ، شمارا لوٹی ہر وقت صدقہ و خیرات بکنیں۔ پرچا؟ یکی صدقہ و خیرات کا یہ شش فائدہ ہاں۔ چنچو فائدہ؟ شش۔ واجہ فرمائیں، شش فائدہ، ثلاثۃ فی الدنیا و ثلاثۃ فی الآخرہ۔ سے فائدہ دنیا توکا اور سے فائدہ آخرت توکا۔ دنیا سے فائدہ، فتزید فی الرزق وتکثر المال وتعمر الدیار۔ اللہ پاک تی رزق را بڑھائینی، رب العالمین تی مالانا زیادہ کنتے اور رب العالمین صدقہ و خیرات برکت تی لوگا را آباد کنتے۔ اللہ پاکا اے گونڈوارا ہمیں چیز داتا یا کہ نہ داتا بھائی؟ رزقی بڑھائیں، مالی بڑھائیں تو اور لوگ بھی کڈوا چی بلڈنگ بو۔ اور سے فائدہ آخرت توکا منی عزیزاں۔ واجہ فرمائیں، قیامتا حضرت آدما چی بگر من محمدا تک، محمدا چی بگر قیامت تک آؤکیں انسان، قیامت وقتی کہ کام، حفاة عراة غرلا، ہر یک انسانی کہ کسی گودی گورا نبام، سرا کلا نبی، جنینانی سرا چادر نبی، اور آنا پادا چمپل نبی، ہمیں حالت اللہ دربارا کاں۔ لیکن واجہ فرمائیں، ہما انسان اللہ رضا خاطرا وتی مالا را دام، فتستر العورہ، قیامت روچا رب العالمین آئیے بدنا را چیر دنتے۔ اے بدن چیر بوگا کئیا؟ صدقہ و خیرات کنوکے۔ اور دومی واجہ فرمائیں، قیامت روچا اے صدقہ و خیرات اشی ہمراہ بیتے، ظل فوق الرأس، آئیے سرارا سائق کنتے۔ قیامت روچا وقتی کہ روچ یک نیزہ برابر اوشتی، اے صدقہ و خیرات کنوکے سرا اے صدقہ سائق کنتے منی عزیزاں۔ اور سیمی واجہ فرمائیں، تکون ستر من النار۔ اور قیامت روچا رب العالمین اعلان کام، ہر کا کہ صدقہ و خیرات کنوکی بوتا، آئیا را من جہنم آسا چی نجات عطا فرمائیں تا۔ منی عزیزاں، قرآن توکا اللہ پاک گوشی، لعلکم تتفکرون، لعلکم تذکرون، لعلکم تعقلون۔ اے واقعہ ما ہمیں واسطہ رب العالمین بیان فرمائنی تاکہ شما نصیحت حاصل بکنے۔ اللہ پاک منا اور شما را عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔